ज़ियाउल कुरान, ज़ियाउल कुरान, मरकज ज़ियाउल कुरान अब आपके सामने तशरीफ लाते हैं शेख अल कारी अब्दुल सलाम अजीजी साहब हाफिज़हुल्लाह ताला। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। आवाज़ जरा खोल दो। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल्लज़ीन आमनू वअमिलुस्सालिहाति कानत लहुम जन्नात कानत लहुम जन्नातुल फिरदौसि नुज़ुलन खालिदीन फ़ीहा ला यबग़ून अन्हा हिवला। قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا। قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. بسم الله الرحمن
خالدين فيها لا يبغون عنها حولا. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفذ البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. ولا يشرك بعبادة ربه أحدا. بسم الله
إذ نادى بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفي صدق الله.